300 مڻ وزن هيو قبلا ۽ خوراڪ ڇا کائيندو هو؟ هي پهاڙ تي ويهي ڪري منهن کولي هوا کي ڇڪيندو هو ته اڏامندڙ پکي به هن جي منهن ۾ هليا ويندا ها. ايڏو وڏو جانور، ايڏو هن جو منهن کليو، ايڏو عليء جا هٿ کليا ته هڪ هٿ مٿئون، هڪ هٿ هيٺئون. علي عادل جو آ، هن پليت کي عليء چيري ڪري اڌ ايڏئون ڇليو، اڌ ايڏئون ڇليو، ايڏئون به نانگ، ايڏئون به نانگ، او ته اڌ ۾ معصوم آ، ايڏئون به نانگ آ، ايڏئون به. هاڻي ايمان سان ٻڌاء، عليء جو چيريل نانگ پليت آهي يا نه؟ ڳالهايو پليت آهي يا نه؟ علي عادل آ. هاڻي ماڻهو پيا چون ته مرحب کي علي ماريو ئي ڪونهي، ڪنهن ٻئي ماريو آ. خدا جو قسم آ ته سلمان چيو، جي ڪنهن ٻئي ماريو آ ته ٽڪڙيء ۾ رکوس، جي هڪ پاسو ڳورو ٻيو هلڪو ٿئي ته ڪنهن ٻئي ماريو آ، جي سون جي طرح سوئي برابر بيهي ته عادل علي ماريو آ. حيدري واخر دعوانا ان الحمد لله رب العالمين ان شاء الله زندگي رهي وري نوڪري ڏينداسين مولا توهان کي سلامت رکي. واه سائين واه. غريب جي صلوات پڙهو. اللهم صل.